السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ باب الفهم فی العلم۔ باب الفهم فی العلم۔ اے باب ءِ تہا اے گپ بیان بیت کہ سرپدی، سرپد بوگ یا قول مئے شمئے اردو والانی سمجھگ، اے اہمیں چیزے۔ ہچ انسانے بے عقل و بے شعور نہ انت۔ لہتے تیز، لہتے درمیانہ، لہتے سست۔ آ کہ تیزاں و آنی خبر دگری، بلے آ کہ درمیانہ یا سستاں، آ ہمیشہ باید انت کہ اے پیمیں وقتے کہ دیوان و حلقہ باں، علم و دین و فراست و سعادتی خبر کہ باں، گڑا آ وتی کلیں توجہ ہمے خبرانی تہا بکن۔ ما شما انشاءاللہ دیمترے روایتانی تہا گندیں کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کہ صحابیانی تہا روایت بیان کنوکانی تہا کس آئی اندازہ نہ انت۔ و آئی وتی اے انکہ روایت کنگ ءِ سبب و وجہ ہم گوشتہ۔ انشاءاللہ وقت سرا اللہ مئے شمئے نصیب بکن۔ علمی نقطہ ءِ سرپد بوگ ءِ حوالہ ءَ ہم اے روایت مئے شمئے دیما گوستہ پیسرا، بلے ادا پہ اے مقصدی جدا یک بنگپے پیم کنگ و شمئے دیما ایر کرتا امام بخاری رحمت اللہ علیہ، تاکہ زانگ بی کہ اے وت یک سعادتے، مزنیں گپے۔ و فرمان کننت کہ یک صحابی ہے کہ حضرت ابن عمر رضی اللہ عنہ آئی اصل راوی ہیں، یک تابعی مجاہد کہ حضرت عمر رضی اللہ عنہ خاصیں شاگرد انت، تابعی۔ حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمان کہ صحبت ابن عمر الی المدینہ، ما عبداللہ بن عمری ہمراہ بوتوں مدینہ منورہ طرفا۔ سفر شتتاں حج یا سفر، روایتاں تہا غالباً ہمیں کہتے کہ حج سفر، پدا واپسی دیم پہ مدینہ منورہ کہ ما روگا اتیں۔ گڑا حضرت ابن عمر رضی اللہ عنہ اے کلیں راہاں فقط یک حدیثے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوش دارائیں، دگہ حدیثے بیان نہ کو۔ و اے یکیں حدیثے کہ بیان کو، آ اے پیم ات۔ قال: كنا عند النبي صلى الله عليه وسلم۔ ابن عمر رضی اللہ عنہ فرمان کو کہ ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدسا ثانی و موجود اتیں۔ فأتي بجمار۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمتا پیش کنگ بوت لہتے کلونٹ زور پشیں کہ مئے دمگاں بمپشتی علاقہ و زامران پیدا، ما اشی گوشیں سوراپگ۔ یک کسانکیں مرحلہ ای کننت تی سرا، مئے تازہ ایں کلونٹ پک شریں رنگ و پختہ اینا، اے پدا کمکے وتی شکل بدل کنت و نیم ہرمائی بی۔ سوراپگی لہتے نا و ہرمگ آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمت حاضر کنگ بو۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی امتحان گپت۔ و اے روایت ما شما ونتت ہما موضوع سرا، اودا دیمترا ای بحث شت کہ کسی کہ وتی علمی حلقہ یاں مدام جنت، باید انت کہ آ وتی طالب علمانی چکاسا بگیرت کہ اے چیزے کہ من پیش کنگا اوں، اشرا نتیجہ ہست یا نہ۔ فرمان کن کہ وقتی کہ اے ہرماگ آرگ بوتن، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ ان من الشجر شجرة مثلها كمثل المؤمن، كمثل المسلم۔ یک درختی ہست اللہ پاک درختانی تہا کہ آئی معنی و مسلمان معنی یک۔ ابن عمر رضی اللہ عنہ فرمان کن کہ منی بالکل ہمہ دمانا ذہنا اہت کہ اے درخت چیے؟ اے کجام درخت چا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بطور مثال بیان فرمائنگا۔ فأردت أن أقول هي النخلة۔ من بالکل لانچت کہ عرض کناں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک محضرہ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے مچیں کہ شما بیان فرمائنگا اے مثالا، بلے منا دگہ چیزے داشت۔ فإذا أنا أصغر القوم، من پدا ہمے اندازہ کہ ما وہ کسانیں چکی و منی پدر بزرگوار نشتہ، یہ صحابی نشتگاں، واجہ نشتگاں بزرگوار، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بعد ہما انسان نشتگاں کہ بغیر نبیاں دگہ آئینی مٹ و درور نہیں۔ نبیانی برابری ء دگہ چہ امتیاں کس کرت نہ کن۔ بلے غیر نبیانی تہا گڑا اول رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ و آیانی تہا پدا آیانی امام سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ۔ تو نشتتا ما وتی بس ہچ نہ گوشے۔ گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہی النخلہ، اے مچ انت کہ ما اے مثال دیاں۔ مومن ہم ہچی ضائع نبی، اے درچ ہچی ضائع نبی، اشی کلمپو، کانز، اشی لوٹ، اشی کنٹ، اشی ہچ چیز، اشی سرمپک، گڈک، سمرا، ہچی ضائع نبی، تمام کارا کن۔ مومن ہر عملی اللہ ہمیں پیم قبول ہے۔ کسانینی، مزنینی، سکیں مزنینی، چہ اندازینی بھی گار نبی مومن ہچ عملی اللہ دربار۔ اے مثال ہے کہ مردم را ہمیشہ اے شعور ببی کہ من ایک فہمے کہ اللہ داتا، من وتی فہما شر توجہ بدیاں پہ اللہ و اللہ رسول فرمانا تاکہ شر نتیجہ برسی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔